یا سیدی یا حبیب اللہ۔ جنہاں کوں درود شریف یاد کائنی، او تاں مجبور ہن، نہیں پڑھ سڳدے شودے۔ لیکن جے محفل مصطفیٰ دی ہووے تے امتی وی محمد مصطفیٰ دا ہووے تے ول درود نہ پڑھے تے ول چس نہیں آندی۔ خوش نصیب آدمی ضرور پڑھسی۔ میݙے نال سارے مل تے پڑھو، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ انتہائی واجب الاحترام معززین، سامعین و حاضرین حضرات، بالخصوص انتہائی عزت دے لائق واجب الاحترام خان صاحبان، میرے بھائی صاحب حافظ غلام یاسین صاحب، جنہاں دے حکم تے میں حاضر تھیاں، انہاں دے برادران خان محمد امین خان صاحب اور خان محمد مقبول خان صاحب، جنہاں نے اے محفل سجائی اور اتنی حسین محفل اور مجلس دا انعقاد فرمائے۔ تاں او جنہاں دے واسطے اے محفل سجائی ڳئی ہے، ساݙا بھتریجا تھی ڳیا خان محمد افضل خان صاحب، جیندی روح پرفتوح دے ایصال ثواب واسطے منعقد فرمائی۔ تاں حقیقت ہے جس وقت اس محفل دے توسل دے نال، اس محفل دے وسیلے دے نال عالم برزخ دے وچ جیڑھے ویلے اے ثواب دے سارے تحفے، اے میں دلائل سارے پیش کر ݙینا، تے او انشاءاللہ کوئی کسک باقی نہ راہسی، اللہ خیر کریسی۔ لیکن جس وقت قبر اچ اے فضل اور رحمت دے تحفے اللہ دے حکم نال رسول ملائکہ گھن تے ویندن، میݙا روح کریندے کہ میں اتھائیں رک تے ݙو جملے عرض کراں۔ اور کیونکہ الحمدللہ میکوں اس ڳالھ دی خوشی اور سکون ہے کہ میکوں ڈھیر محنت کائنا کرݨی پوسی کہیں ڳالھ دے سمجھاوݨ واسطے۔ پڑھے لکھے افراد اگر میسر ہوون تاں ڳالھ کرݨا آسان تھی ویندے۔ ہݨ پچھلے پتہ نہیں حاضر بیٹھے وے یا کوئی نہ، میکوں کوئی پتہ نہیں لڳدا پیا، نہ تہاݙی آواز آندی پئی ہے، نہ کہیں دا سر ہلدے۔ اور اے چیز توجہ فرمیسو، میں ایک جملہ آکھے قبلہ، اے مومن دی شان واسطے بڑا میکوں لطف ݙیوݨ والا ہے، میکوں لطف ݙیوݨ والا ہے، کتابی جملہ نہیں۔ اور سیکرٹری صاحب جناب دی نظر کریساں میں کہ یار، اس بندے دی شان دا چیک کرو، اللہ دی بارگاہ وچ مومن دی عزت کتنی ہے کہ جیندی قبر وچ گفٹ پہنچاوݨ واسطے خدا فرشتیاں دا رسول سݙویندے۔ ہک سپیکر ذرا گھٹ ہے، ایݙے کائنی آواز آندی، سمجھ نہیں آندی۔ تہاکوں سمجھ آئی ہے ڳالھ دی؟ جیکوں آئی ہے سبحان اللہ بولے ایک دفعہ۔ میں بغیر سپیکر دے ٻولنا سی، تساں سݨو تاں سہی۔ آپاں ہی مرݨے، قبر اچ ہی ونڄݨے۔ کوئی ٻیا قبر اچ آسی؟ کیوں سی؟ کوئی قبر اچ آسی؟ کوئی نہیں آندا۔ ایکو نہ کھولو بھائی جان۔ لیکن تصور کرو کہ خدا دی عنایت دا عالم کہ اللہ جل شانہ او بندہ جیکوں کلمہ محمد عطا فرمائی سی، جیندے دل اچ محبت مصطفیٰ داخل خود کیتی سی، خدا اوندی شان ݙکھیندا پئے کہ او قبر اچ پئے رسول۔ سر، اس کا وزن کون کرے گا جی؟ آپ نہیں پہنچ رہے، میں خود کو معذور شمار کر رہا ہوں جی۔ سر جی، کوئی خان صاحب، کوئی ملک صاحب، چوہدری صاحب ہی کہیں کوئی حال پچھݨ آ ونڄن تاں تھوڑی ڳالھ نہیں ہے۔ اڳلا بندے دا ہاں ایݙا تھیندے کہ یار فلاݨے صاحب میکوں پچھݨ واسطے آئے ہن۔ تے یار گفٹ تحفہ بھیجیندا خدا پئے۔ اوئے اول تاں ہی جملہ ہی چس آلا ہے۔ آپس دی ڳالھ ہے، جیکوں اللہ گفٹ ݙیوے۔ اے تقریر میݙی قبلہ برآمدے تک محدود رہسی۔ میں معذرت خواہ ہوساں، او ٻاہر موج ٻیٹھے کرن۔ تہاݙے چہرے تاں کم از کم ݙسن یار، میں کیا آکھے؟ چاہے اللہ کنوں تحفہ گھنݨے ہو، ذری مسکرا تے ٻولے سبحان اللہ، بادشاہ لوک ہیوے۔ اے برآمدے چ ٻاہوݨ دا نقصان ہی او کجھ ہوندے۔ تساں اپݨے آپ کوں ٻئی جا سمجھدے وے تے مولوی ٻئی جا ٻیٹھا ہوندے۔ سر، ایکوں ذرا تھوڑا جیہا تول تے چیک کراہے، صرف مولوی سمجھ تے گفتگو نہ سݨی کرو، اللہ واسطے۔ ݙاڑھی رکھݨ والا بندہ مولوی تاں تھی ڳیا۔ نبی سئیں دی ݙاڑھی ہئی کائنا ہئی؟ ہئی۔ ذرا سر ہلاؤ جیکوں پتے۔ ݙاڑھی ہئی؟ آپ نماز پڑھیندے ہن، جمعہ وی پڑھیندے ہن، نکاح وی پڑھیندے ہن۔ تے ول مولویاں دے کم تاں سارے ایہے ہن۔ ارے ہائے ہائے۔ رمضان خان، ڳالھ سمجھا کہ نہیں سمجھا؟ اچھا، بیک ٹو the pavilion یار، کم ٹو the point. جیڑھی ڳالھ ہے بندہ او کرے۔ میں قبلہ سب توں پہلے صرف مومن دی عزت، الحمدللہ اتھوں لا تے او آخر تک سارے آپاں ایمان والے بیٹھے ہیں۔ مومن دی عزت دا معیار چیک کرو قبلہ۔ جیکوں خدا تحفہ ݙیوے۔ جے تساں ݙیکھو جی، تحفہ جݙݨ ݙیسو، کہیں دشمن کوں ݙیسو یا دوست کوں ݙیسو؟ یار بندہ جیڑھے ویلے تحفہ ݙیندے، او کہیں سڄݨ کوں ݙیندے نا، جیندے نال محبت ہووے، اوکوں ݙیندے۔ حقیقت صرف اے میݙے سوہݨے دی محبت ہے، محمد مصطفیٰ دی محبت سینے وچ رکھ۔ او نیکوکار ہیں تے بھاویں گناہ گار ہیں، اللہ تیݙے نال پیار ہی کریندے، توں قبر وچ پہنچ، تحفے تیکوں خدا بھیجیسی۔ بلکہ حدیث پاک ہے جی، تحفۃ المومن الموت۔ حدیث پاک ہے، حدیث قدسی ہے، حضور نے بیان فرمائے، حکم اللہ دا ہے، اوکوں حدیث قدسی آہدن۔ حضور نے فرمایا، تحفۃ المومن الموت، بے شک موت خدا ݙیسی سب کوں، پر ساریاں کوں گفٹ بݨا تے کائنا ݙیسی۔ ہائے، ہائے، ہائے۔ 10 منٹ بعد میں مائک کٹ تے اتھاں ویساں۔ میݙی ہمت جواب ݙیندی پئی ہے، تہاݙے چہرے ݙیکھ ݙیکھ تے۔ او سپیکر تہاݙے کول میں لوائن خصوصی۔ اے تاں شودے محروم بیٹھن سارے سپیکر کنوں۔ سر، ڳالھ کوں ذری تولا ہی کرو، ٹائم ہو ڳئے ختم دا۔ او فکر نہ کرو، لنگر ہی تیار ہے، سب کجھ تیار ہے، لیکن جو کرݨ واسطے آئے ہیں، اوندا پتہ لڳے جو کرݨ کیا آئے ہیں، کیندے واسطے کرݨ آئے ہیں، تھیندا کیا ہے، کجھ تھیندی ہے، کائنی تھیندی۔ ساکوں تاں بڑا کجھ ٹکرا ہویا ہے۔ او دن جمعرات کتھ لکھی کھڑی ہے جی، قل خوانی کتھ لکھی کھڑی ہے، قل خوانی کون کریندے؟ میں کہ یار، کہیں جا لکھی کھڑی ہووے یا نہ لکھی کھڑی ہووے، ہک شے ہے، تیݙی قسمت چ لکھی ہوئی کائنی۔ مردود آ، میں کہ جے اوندی تھیسی ہوندی، جیندے قسمت اچ خدا لکھی ہے۔ قبلہ، قل خوانی تے آپاں تاش کھیݙدے ہیں یا چنڳا کم کرینے ہیں؟ جیکوں سمجھ آوے ٻولا کرے میری جان۔ اے ریکارڈ چا کرو، چلو گھر ونڄ تے سݨائے تے ذرا دوبارہ غور نال۔ ہک بندہ قبلہ فوت تھیندے، اڄ ہک بندے دا ورہینہ، 1000 بندہ آیا بیٹھے۔ کتھ واسطے آیا بیٹھے؟ کیا تصور ساکوں ہے جو اساں کجھ کریسوں تے کہیں کوں کوئی فائدہ تھیسی یا کائنا؟ کیا تصور رکھدے وے؟ ہے کوئی ایندا جواب ہے؟ اساں تاں فارغ ہونے ایں پاسوں، ساکوں علم نہیں ہوندا، لیکن اللہ دی شان ہے۔ اے میں سمجھداں یار، ہک مومن دی عزت دا اتنا بڑا جلسہ تھیندے کہ ہک بندے دے دعا منگݨ واسطے 1000 بندہ کٹھا تھیا بیٹھا ہوندے۔ اور میں تہاکوں یار پہلو دلیل ہی پیش کراں چا، حالی وی تساں نہیں منا۔ میݙے نیڑے والے سبحان اللہ نہ آکھن، انہاں کوں میں کیا آکھیساں؟ حکم پتہ کیا ہے؟ آہدن الحق للقریب ثم للبعید۔ پہلا حق ہمسایاں دا ہے۔ کیوں رمضان خان صاحب؟ پہلا حق ہمسائے دا تے بعد وچ تہاݙی ڳالھ۔ سرکار دا فرمان عالی شان، میرے آقا کریم نے فرمائے، ما المیت فی قبرہ الا شبہ الغریق المتغوث ینتظر دعوۃ تلحقہ من اب او ام او ولد او صدیق ثقۃ، ان اللہ تعالی لیدخل من دعاء اہل الارض فی القبور امثال الجبال، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قاری صاحب ݙیکھو، حالی سبحان اللہ کائنی آکھی نا۔ ہݨ میں کیا آکھاں انہاں؟ خان صاحب، اے پچھلیاں کوں تاں لنگر ݙیو چا۔ ناراض ہی نہ تھیوائے۔ سارا بندہ موجود ہے تے موجودگی دا۔ اچھا چلو جی، اے سارا روز دا حضرت صاحب معمول ہے۔ سب ڄاݨنے ہیں، سب فیلنگ، سب کجھ۔ تساں فیل کرنے، بس کجھ نہ کرو، صرف تہاݙے علم وچ ہووے، شعور وچ داخل تھیوے کوئی شے کہ یار اگر میں ورہیݨے تے آیا بیٹھاں تاں ورہیݨا کرنا کیسا، جیندے واسطے بیٹھے ہیں اونکوں کیا، تے میں جو آیا بیٹھاں، کیا میݙی جھولی ایویں خالی ویسی جیویں گھن تے آیاں؟ سر جی، سب توں پہلے ساݙی جھولی بھریسی، تساں کتھ بیٹھے وے؟ جئیں یا رسول اللہ آکھیا، اوکوں ثواب پہلے تھی ڳیا۔ جئیں اللہ اکبر آکھا، ثواب اوکوں پہلے تھی ڳیا۔ جئیں درود شریف پڑھا، اوکوں تاں ثواب پہلے تھی ڳیا۔ اور جیڑھا کہیں دی خیر منگݨ آیا بیٹھے، اوندی خیر خدا پہلے کر ݙے۔ جنازہ پڑھدے ہیں نا آپاں، جنازے دا تساں دعا جیڑھی جنازے وچ منگدے وے، ہوندی ترتیب صرف چیک کر گھنو۔ او جنازہ دی دعا ملک صاحب، خان صاحب، شاہ صاحب، پیر صاحب کہیں نہیں بݨائی۔ او خدا دے جو حکم ہے، او ترتیب نال اتری دعا۔ اساں جنازہ پڑھدے کھڑے ہیں میت واسطے، اساں دعا منگی، اللہم اغفر لحینا پہلے۔ حینا دا معنی کیا ہے؟ جیندے ہوئے۔ اللہم اغفر لحینا، یا اللہ جیڑھے ساݙے چوں جیندے کھڑے نا، جیندے کھڑے، یا اللہ ساکوں تاں بخش ݙے۔ میں کہا بڑے خود غرض ہیوے۔ اوئے میت واسطے آئے کھڑے وے، پہلے آپ دی بخشش منگی کھڑے۔ مسکراؤ چا، صرف ہی مسکراؤ چا اللہ واسطے، تہاݙے واسطے دعا کڈھیساں۔ سر، جسٹ تھنک اباؤٹ، سوچ تے ݙیکھو، میں آیا کھڑا جنازے واسطے، جنازہ میت دا ہے اور دعا خدائی ہے، دعا دی ترتیب اللہ عطا فرمائی ہے۔ رب فرمایا پہلے اپݨے واسطے، میں کہ عجیب کم ہے یا اللہ، جیندے واسطے آئے ہیں پہلے اوندے واسطے دعا نہ منگوں، پہلے میں آپ دی بخشش منگݨ، میں ول چا منگساں۔ لیکن فائدہ کیا؟ اس ترتیب دا فائدہ کیا؟ رب فرمایا تساں سارے آئے کھڑے وے اس ہک دی بخشش منگݨ واسطے۔ میں آہداں ہݨ خالی تساں ہی نہ ونڄو۔ جیڑھا جھولی بھر تے ویسی او ٻولے سبحان اللہ، پچھلا ہی ٻولے یار۔ حاضر ٻیٹھے کرو، ترتیب سمجھو۔ رب فرمایا پہلے اپݨے واسطے منگ، اور ہیندا صدقہ، اگر وہ بندہ فوت نہ تھی ویا، جی کسی کا کسی کو فائدہ نہیں ہو سکتا۔ میں نے کہا مومن کی، مصطفیٰ کے نوکر کی شان یہ ہے، اوئے موت ایک کو آئی ہے، بخشوا کے ہزار کو جا رہا ہے۔ جنازے چ آئے کھڑے اساں، اللہم اغفر لحینا، یا اللہ ساکوں بخش ݙے پہلے۔ ول اساں آہدے میتنا، یا اللہ جیڑھے جیڑھے ساݙے چوں فوت تھی ڳئن انہاں کوں بخش ݙے۔ اچھا، ایک جملہ کر، میں انٹرپریٹیشن کرنا چاہنا سر، بڑا کم دا ہی وے۔ ساری ایک سائیکالوجی ہے۔ اگر خدا نہ خواستہ کوئی بندہ جنازے وچ شامل نہیں ہو سکا، کوئی مجبوری ہے، گھاٹا سڄݨ ہے، یار ہے، ٻیلی ہے، بھرا ہے، دوست ہے، جنازے وچ، پیو دے جنازے وچ نہیں آ سکا، اساں ساری عمر ناراض رہنے ہیں، بھائی، واسی ݙیکھ کے جنازے چ نہیں آیا، جنازے چ نہیں آیا، جنازے چ نہیں آیا۔ سݨدے ٻیٹھے وے؟ ہݨ ذرا ترتیب سݨا ہے جیڑھی دعا تساں پڑھدے وے، پتے میں کوئی ٻئی پڑھدا ہواں۔ اساں آہدے ہیں، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا۔ آکھو سبحان اللہ۔ اللہ فرمائے، انج منگ دعا، یا اللہ کیویں منگاں؟ توں آکھ، یا اللہ اساں جیڑھے جیندے کھڑے ہیں، ساݙے وچوں جیڑھے زندہ انہاں کوں بخش ݙے، جیڑھے ساݙے وچوں فوت تھی ڳئن انہاں کوں بخش ݙے، اے جیڑھے جیڑھے جنازے وچ آئے کھڑن، یا اللہ انہاں کوں بخش ݙے، و غائبنا، یا اللہ جیڑھے نہیں آ سڳے سوہݨیا انہاں کوں بخش ݙے۔ او جنازے وچ دعا منگی کھڑے، ول کاوڑا کیوں کھڑے؟ رب فرمائے، کفایہ ہے، فرض کفایہ۔ اس میں کسی پر آپ بلیم نہیں دے سکتے، آپ کسی سے ناراض نہیں ہو سکتے۔ اگر محلے کے پانچ لوگوں نے پڑھ لیا، سارے محلے کو ثواب۔ اگر پانچ نے بھی نہیں پڑھا، سارے محلے کو گناہ۔ میں نے کہا، مالک، یہ بڑی عجیب بات ہے، میں گھر میں بیٹھا ہوں، وضو کر کے بیٹھا ہوں، تسبیح لے کے بیٹھا ہوں، تسبیح پڑھ رہا ہوں۔ ہاں، بندہ ایک فوت ہو گیا، جنازے میں میں بھی نہیں گیا، وہ بھی نہیں گیا، وہ بھی نہیں گیا، آپ بھی نہیں گئے، کوئی بھی نہیں گیا۔ اچھا، میکوں گھر ٻیٹھے کوں، با وضو ٻیٹھے کوں، تسبیح پڑھدے کوں گناہ؟ چار بندیاں کوں سمجھ آئی میری ڳالھ، پنجویں کوں کائنی آئی سمجھ۔ میکوں پتہ لڳ ویندا ہوندے سارا۔ سر، میرے گناہ دا ناں ݙسو۔ قاری صاحب ذرا سچا ہے۔ میں گھر ٻیٹھاں، وضو کیتی ٻیٹھاں، نماز ہی پڑھی ٻیٹھاں، تسبیح پڑھدا ٻیٹھاں، جنازہ میں نہیں پڑھا مومن دا۔ تساں وی نہیں پڑھا، تساں وی نہیں پڑھا، کہیں نہیں پڑھا، ساریاں کوں گناہ۔ یا اللہ، ایں گناہ دا ناں کیا ہوسی؟ سمجھ آئی نہیں آئی؟ کیا لکھا کھڑا ہوسی؟ میں کیا کیتے؟ میں شراب پیتی ہے، میں جوا کھیݙے، میں کیتا کیا؟ اس گناہ دا ناں کیا ہوسی؟ یار، جنازہ نہیں پڑھا، میں تاں نہیں مارا اوکوں، تے سارے محلے کوں گناہ۔ کیدا گناہ؟ کرنا جنازے وچ کیا ہئی؟ کرنا صرف اتنا ہئی جو اس ہک بندہ جیڑھا فوت تھئے، اے محمد مصطفیٰ دا امتی اور غلام اور نوکر ہے، او اے جو فوت تھی ڳئے، گناہاں دے انبار کیتی ویندے، ایندی بخشش دی دعا نیوے منگدے۔ میں رب چاہناں جو میرے محبوب دا نوکر قبر وچ ونڄے تاں بخشا ہویا ونڄے۔ تساں جے دعا نہ منگی، تساں سارے گناہگار ہوسو۔ جے تساں دعا آ تے منگی جا، تہاکوں پہلے بخشیساں، پچھے ہی پر میں بخشیساں۔ سر، وہ بخشنا چاہتا ہے، رحمت حق بها نمی جوید، بہانہ، سملر ورڈز ہیں۔ رحمت حق بہا نمی جوید، بہانہ می جوید۔ کہ اللہ کی جو رحمت ہے وہ کیش نہیں مانگتی، پیسے نہیں مانگتی، صرف برسنے کے لیے بہانہ مانگتی۔ تاں او دادا بڑا سبحان اللہ آکھو چا۔ او بہانہ تاں بݨاؤ، رحمت وسے یار۔ حضرت صاحب، ہک بندے جنازہ، اساں دے جیڑھا غائب ہے، یا اللہ، او کوئی بخش ݙے، عورت کوئی بخش ݙے، مرداں کوئی بخش ݙے، چھوٹیاں کوئی بخش ݙے، وݙیاں کوئی بخش ݙے۔ اے ساریاں دی بخشش دا ذریعہ ہک مومن دی موت کہلاندی ہے۔ ایندے واسطے کوئی ضروری نہیں کہ او ولی کامل ہووے تاں بخشے ویسن۔ اوئے او لکھ گناہگار ہووے، پابندی ہے، جملہ لکھݨ دے قابل ہے۔ پابندی لائی ہے رب فرشتیاں تے وی، خبردار، کہیں قبر دے وچ ونڄ تے میݙے محبوب دے نوکر کولوں تساں پچھا چا، اوئے توں نماز پڑھدا ہاویں کہ نہ پڑھدا ہاویں؟ نماز میݙی ہے، میں ڄاݨاں، میݙا بندہ ڄاݨے۔ تساں بس پچھو محمد کوں ڄاݨدے کہ نہ ڄاݨدا؟ نعرہ تکبیر۔ زندہ آدمی ٻولے یار، نعرہ تکبیر۔ ٻولو وی سہی، نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ صرف حضور دے واسطے قبلہ۔ قبر میں نماز کا نہیں پوچھا جاتا۔ کسی کو اعتراض ہے تو میرے ساتھ بات کرے۔ میں بیٹھا ہوں ادھر جی، کوئی آبجیکشن، کوئی کوسچن، کوئی مسئلہ، میں بھاگ بھی نہیں سکتا، خانہ چ بیٹھا میں بھڄ سکدا۔ حضرت صاحب، لیکن ڳالھ سمجھݨ دی ہے، پابندی ہے، کیندے تے؟ فرشتیاں تے۔ اے قبر والے، جیڑھے فرشتے قبر اچ آندن، کتنے سوال کرنے سئیں؟ ترائے۔ چوتھا نہیں کر سکدے، ݙو نہیں کر سکدے۔ ترائے سوال جی۔ کیڑھا کیڑھا بھلا؟ ہک نماز دا، ہک روزے دا۔ جنہاں کوں پتے انہاں فٹ جھل گھدے۔ تساں ایں کریندے بیٹھے وے۔ تساں آکھو نا اساں کیڑھے چکر لا تے آئے قبر چوں بھلا۔ آکھے بھلا کتی سوال کرن۔ ویسو لیکھا لڳ ویسی۔ اچھا، اے ڳالھ بڑی خان صاحب مزے دی۔ میں کہ اے ہݨ سب کجھ لکھا ہے حدیث پاک وچ، بخاری، مسلم ساریاں وچ، کہ قبر دے وچ اے تھیسی، اے تھیسی، اے تھیسی، اے تھیسی، قبر دا حال ایسا وی ہوسی، ایسا وی ہوسی، ایسا وی ہوسی۔ ہݨ حضور ٻیٹھن، سامݨے صحابہ ٻیٹھن، حضور بیان پئے فرمین قبر دے حالات، تے صحابی کوئی ٻولا نہیں کہ یا رسول اللہ، تہاکوں کوئی غیب دا علم ہے؟ تساں کیڑھے قبر وچ تھی تے آئے ٻیٹھے وے، تہاکوں سارا پتے۔ تہاݙی طرفوں میں آہدا پیاں، سبحان اللہ۔ یا اللہ، ایندا ثواب انہاں سارے پچھلیاں کوں ݙے ݙیویں۔ چلو، اڳلے تے ٻولیندے ٻیٹھے۔ سر سوال ہے، لکھو نا، میری جان کتاب تے لکھی کرو۔ اے ݙیو دلیل، کہیں کوں ݙیوے جواب ایندا۔ صحابہ دے سامݨے سرکار ارشاد فرمیندے پئن کہ جیڑھے ویلے بندہ موت آندی ہے، قبر وچ ویندے، آپ فرمایا فرشتے آندن تے آندے ہی ݙو ہن۔ اے قبلہ روح قبض کرݨ واسطے کتی فرشتے آندن؟ مارݨ واسطے ہک آندے، چھڑا پچھݨ واسطے ݙو کت واسطے؟ ہائے ہائے۔ بولیں، بولیں، بولیں۔ ان سوالوں کے کبھی جواب مجھے دینا، میں پھر مانوں گا آپ کو۔ آپ بڑے ایجوکیٹڈ ہیں، میں سب جانتا ہوں، کوالیفائیڈ ہیں سب، لیکن باتوں کا ذرا وزن کیا کریں۔ سر، روح قبض کرنے کے لیے چاہے بادشاہ ہو، حتیٰ کہ قبلہ نبی ہووے، رسول ہووے، روح قبض کرݨ واسطے ہک فرشتہ، چھڑے ونڄ تے ترے سوال ہی کرنے نا، ݙو فرشتے۔ اوئے ہوئے ہوئے، میݙا روح بڑا کہندے کہ میں آکھاں سبحان اللہ، میرے کوں مزہ بڑا آئے، سوچ تے مزہ آ ڳیا۔ او کت واسطے ݙو بھئی؟ ہک تے اعتبار کائنی۔ بھئی ہک فرشتہ اگر آویا، ترے سوال پچھیا، واپس ونڄیا، کیا او اعتبار کائنا ہوویا؟ ݙو کت واسطے؟ ویسے میں کل جملہ ہک فیس بک تے پڑھا، میکوں بڑا مزہ آیا۔ آکھن جے بندہ اعتبار دے لائق ہوویا، تاں رلے رب ݙو فرشتے نہ بھیجیا۔ نہیں سمجھے آپ، نہیں سمجھے۔ اے بندہ تاں چلو بے اعتبار ہے سئیں، فرشتے تاں بے اعتبار ہے نہیں نا۔ لیکن محفل جس وقت ترائے افراد کٹھے تھیون، اوکوں مجلس اور جمع دا حکم، ہک ہوندے جی واحد، ہک تثنیہ، اوندے بعد جمع۔ ہک فرد، ہک، ݙو، ݙو تے ترائے توں بعد جمع شروع تھی ویندے، ٹھیک ہے؟ رب دا حکم ہے، تساں ونڄو قبر اچ، کلھے نہ ونڄے، ݙو ونڄاہے، تساں ݙو تھی ویسو، ہک قبر والا تھی ویسی، تساں میݙے سوہݨے محبوب دے بارے پچھسو، او میݙے محبوب دا ذکر کریسی، قبر وچ ذکر مصطفیٰ دی محفل تھی ویسی، او ذکر محمد دا کرݨا انہاں دا کم ہوسی، قبر کوں جنت دا باغ بݨاوݨا میݙا کم ہوسی۔ قبر اچ ݙو قبلہ، ہک تاں ایں واسطے کہ ݙو گواہیاں ہوندن۔ گواہ ہک اگر بڑا نیک پاک بندہ ہے، اگر ہک ہک گواہی قبول نہیں جی، چاہے جیسا مرضی ہے، ہک نہیں، ݙو ہووݨے چاہیدن۔ ایں واسطے گواہی۔ ڳالھ میں کہندا پیا میں قبلہ، قبر اچ آئے، فرشتے ݙو آئے، نماز دا سوال، پابندی ہے، خبردار تساں پچھا تاں۔ مالکا نہ پچھوں، بھیجا تاں تیں نماز واسطے ہئی۔ پوائنٹ ٹو بی نوٹڈ۔ یا اللہ، تو نے ان کو دنیا میں بھیجا عبادت کرنے کے لیے، بس آ جائیں، آئے، آئے مسجد میں آئے، ذرا مسجد میں آئے، اللہ کی بات کریں ذرا، بس اللہ کے سوا کچھ نہیں ہے۔ میں نے کہا قبر میں بھی صرف یہی ہوتا نا یار، اور فرشتے پوچھتے، بتا نمازیں پڑھی کہ نہیں پڑھی، تجھے بھیجا نماز کے لیے تھا، لیکن پابندی ہے، خبردار کسی نے نماز کا پوچھا، خبردار روزے کا پوچھا، خبردار تلاوت کا پوچھا، خبردار اعمال کا پوچھا، اور کسی اور شے کا نہ پوچھنا۔ بس ایک بات پوچھو، ما کنت تقول فی ھذا الرجل، ارے میرے محمد کو جانتا ہے کہ نہیں جانتا؟ کیا کہتا تھا تو؟ ماضی استمراری ہے، کنت تقول ہے۔ کیسی باتیں ہیں؟ سوچ لیں، اس کو لکھیں، ادھر رکھیں۔ کوئی ایسا بندہ اگر ملے جو نبی کے بارے میں معاذ اللہ غلط جملہ کہے، اس کی بات نہ سنیں۔ فرشتوں نے بس یہ پوچھنا، ما کنت تقول فی ھذا الرجل، ارے اس ذات کے بارے میں جب دنیا میں تھا کیا کہتا تھا؟ او جئیں ساری عمر آکھا یا رسول اللہ ہووے، آکھݨ آلا تاں ٻولے ذرا سبحان اللہ۔ او جئیں صلوٰۃ و سلام پڑھا ہووے، نبی کیا کر سکتے ہیں؟ میں نے کہا جب نبی کر ہی کچھ نہیں سکتے تو پھر منصب نبوت ہے کیا؟ خان صاحب ݙیکھو، تساں سیکرٹری ٻیٹھے وے سئیں، میرے خیال تساں کجھ نہ کجھ تاں کر سڳدے وے۔ سر ݙیکھو جی، بندے دی ایبلٹی ہے، بندے وچ صلاحیت، جس لیول the افسر اوندے مطابق کم کر سڳدے۔ اگر وزیر ہے وݙا، وفاق دا ہے، پورے ملک دا کم کر سڳدے، فلانی شے ٹھیک ہے جی، ہک سائن کیتا جناب، ارباں ارباں the project pass تھی ڳیا۔ او میں کہیا ایہو جیݙا بندہ جیڑھا ہے مرہون منت، تے او ہک سائن چا کرے تے اتنے ارباں کھرباں دے کم تھی ویندن، تے خدا جیندی ویل which دنیا بݨائی ہے۔ سر، یہ بڑی اندر کی بات میں نے کہہ دی ہے، آپ کو نہیں پتا۔ کائنات کی تخلیق بعد میں، آسمان کی تخلیق بڑے بعد میں، زمین کھربوں سال کے بعد ہے۔ کائنات کا کوئی ذرہ خدا نے تخلیق نہ فرمایا تھا۔ میرے آقا نے فرمایا، اول ما خلق اللہ نوری، او خدا نے کچھ بھی پیدا نہ کیا تھا، سب سے پہلے خدا نے مجھ محمد کا نور پیدا فرمایا تھا۔ زندگی بھی نہیں تھی، زندگی بھی نہیں تھی، زندگی بھی نہیں تھی، زندگی۔ کوئی سمجھا کہ نہیں سمجھا؟ میں چہرے ویکھنا پیاں۔ آپ زندہ بیٹھے ہیں، یہ زندگی نہیں تھی۔ میں زندہ بیٹھا ہوں، زندگی تھی نہیں، حیات نہیں تھی، سانس نہیں تھا، جینا مرنا نہیں تھا۔ یار، ساہ کائنا ہئی، ساہ گھنݨ ہی کائنا ہئی، ہوا ہی کائنا ہئی، مصطفیٰ ہئی۔ اوئے خیال کرائے اوئے۔ اݙوں ہوا چلی، اݙوں تاں سپیکر جگ سٹ کر۔ توجہ ہے جی؟ تقریر ہݨ شروع تھی ڳئی ہے۔ جے تساں چاہندے وے جلدی جلدی ختم پڑھوں تاں اچی آکھو سبحان اللہ۔ چلو پتہ تاں لڳا، سارے ہی تانگھ تے ٻیٹھے وے۔ توجہ ہے جی؟ یار میں تاں ایصال ثواب تے گفتگو کرݨی تاں ہئی کوئی نہ، میں ایویں اضافی کرݨ والا بندہ کائنی بالکل۔ حالانکہ اے احباب ٻیٹھن، میکوں اعتبار ہی ہے کہ اے میکوں مائک کھسیندے میݙے کنوں نہیں، لیکن طوالت میں وی نہیں کریندا ہوندا بالکل۔ میں صرف انتظار اچ انہاں سامان دے، تقریر واسطے ول ذرا ہک ٹائم چاہیدے، تساں وی جلدی آؤ، تہاݙے سارے کنوں پہلے میں آیاں۔ ہݨ حق بݨدے تہاݙے سارے جو پہلے میں ونڄاں، تہاکوں گھنٹہ لیٹ بھیجاں۔ توجہ ہے جی؟ چلو میں قبلہ صرف اتنی ڳالھ عرض کرݨا چاہنا ہاں کہ جو اساں اے محفل سجائی، اے جناب دے والد گرامی دا وی ایصال ثواب جی۔ انہاں دا اسم گرامی کیا ہے سئیں؟ حاجی محمد نواز خان صاحب۔ بس جی، اے سامان آ ڳئے، ݙو جملے آخری، تقریر ول کرہیں۔ جے جو ہک ڳالھ 5 منٹ چ تھیسی، اوہی شروع 5 منٹ چ، نہ تاں ڳالھ دا حالی آپاں ہک ہی کیتی ہݨ تئیں، ادھا گھنٹہ تاں لنگھ ڳئے۔ حضرت صاحب توجہ، خوش بخت او بندہ، حقیقت ٻیٹھا آہداں، جس بندے واسطے پچھوں کوئی ایصال ثواب والا موجود ہووے جی۔ قبر وچ میرے آقا فرمایا، قبر وچ کوئی شے نہ آسی، نہ کہیں شے دی لوڑ ہوسی، نہ کہیں شے دا فائدہ تھیسی۔ لیکن ہوں قبر دے وچ حضور نے فرمایا، ینتظر دعوۃ، قیامت تک قبر والا انتظار کریسی۔ آپ آکھو ادھا گھنٹہ انتظار سہہ تھیا۔ حضور نے فرمایا قیامت تک، is waiting for that، انتظار کریسی کیڑھی شے دا؟ کہ کوئی تاں ہووے جیڑھا میݙے واسطے بخشش دی دعا تاں منگے چا۔ سر بڑا مزہ ہے، مرنا آپاں سارے ہیں یار، اے سوچا کرو جو میں قبر چ ٻیٹھاں، ݙردے کیوں ہیوے؟ مرنا ہر کہیں ٹائم they اتے ہے۔ ہݨ محمد افضل یار کوئی چوکھی عمر دا مالک ہئی؟ چھوہر ہے، چھوہر، ایہو جیڑھا چھوہر۔ کوئی بیماری، کوئی کینسر ہی کجھ ہئی، کیا آکھ سڳدے وے یار؟ اتنی جی بقا ہے ساری۔ 20، 22 سال دا لڑکا سر، کوئی اوکوں تکلیف نہیں، لیکن حکم خدا دا غالب ہے۔ موت، اجل آئی، کوئی ویلا کائنی، کوئی اوکوں رستگاری کائنی۔ آپاں سارے ٻیٹھے ہیں یار، کوئی پتہ کہیں دا کائنی، ہݨے ہے، گھنٹے بعد ہے، سال بعد ہے، 50 سال بعد ہے۔ لیکن آخر قبر اچ ونڄݨے۔ سر مزہ بڑا ہے، تساں قبر کنوں شاید ݙردے ہوسو، شاید جرکدے ہوسو۔ جیڑھا مومن مسلمان ہے، او قبر دا انتظار کریندے۔ موت کوں طلب نہیں کریندا، موت کوں طلب کرنا حرام ہے۔ زندگی دی دعا منگݨا ثواب ہے، لیکن موت برحق ہے۔ قبر آوݨی تاں ہے نا۔ اور سر، قبر تاں بڑی وی آئی پی شے ہے۔ جے بندہ مومن ہووے تاں، بے ایمان ہووے تاں بادشاہ اوہا قبر اوندے واسطے عذاب ہے۔ میں ہک جملے نال قبلہ ہک تہاݙے ذہناں کوں کلیئر کراں سارا۔ ایویں ہک منٹ میں ادھر ݙیکھو، ایݙے نہ ݙکھائے ذرا، میں ادھر ݙکھائے۔ قبلہ جیڑھی بھا لائی ڳئی ابراہیم علیہ السلام واسطے، بھا لائی۔ اڳ جلائی ڳئی، اوکوں تاں سال ݙیڈھ 2 سال انہاں لکڑیں کٹھیاں کیتیاں۔ اتنی وݙی بھا ہئی، اتنی وݙی بھا ہئی کہ اوندے نیڑے کوئی نہیں ونڄ سڳدا۔ میں ہک جملہ کیا ݙیوݨا چاہنا، ہک جملہ ہے سی، میں ادھر ݙیکھسو سمجھ تاں آسی، اللہ واسطے۔ سر سیم ٹائم، ادھر دیکھیں ذرا، میری بات سن لیں۔ بھا لڳی کھڑی ہے، ابراہیم علیہ السلام بھا دے وچ ہن تے حواری ٻاہر ہن سارے۔ حواریاں کوں ہوں ٹائم تے ہوں بھا دی سخت گرمی لڳدی پئی ہے، تپش لڳدی پئی ہے۔ ابراہیم پاک بھا دے وچ ٻیٹھن، انہاں کوں ٹھڈی لڳدی پئی۔ حق بݨدے سبحان، قرآن پاک ہے جے بادشاہ، اچی ٻولو سبحان اللہ ہک دفعہ۔ کیا مطلب سر؟ Same time. او بھا تاں ہکا جیندا کم ہے ساڑنا۔ تے ول ساڑیا نا، ہے جرات؟ رمضان خان صاحب نہیں سمجھے۔ سر حدیث پاک ہے، جس وقت نبی دا غلام، نبی دا غلام، نبی دی کنیز، مصطفیٰ کریم دی امت، حضور دی امت جس وقت پل صراط توں لنگھسی، پل صراط دے تلے لڳی ہوئی جہنم دی بھا خدا دی بارگاہ چ عرض کریسی، یا اللہ مہربانی فرما چا، اے جیڑھی ہݨ امت لنگھدی پئی ہے نا، اے محمد مصطفیٰ دی امت ہے، انہاں کوں جلدی جلدی لنگھا چا، جے کوئی انہاں وچوں وچ ڈھہہ پیا سوہݨیا، ساڑݨ دی طاقت تاں میݙے چ ہے کنا، میں بجھ ویساں۔ تمیز ہے بھا کوں، تمیز ہے بھا کوں، سینس ہے بھا کوں۔ سیدہ مخدومہ کان سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا تندور تے کھڑے ہن، روٹیاں کھڑیاں رہنے۔ میݙے آقا جلوہ فرما تے آپ فرمایا، ہک روٹی میں لاواں، ہک روٹی آپ اپݨے ہتھ نال لائی تے دست انور دے نال۔ سارا اٹا پک ڳیا، ساریاں روٹیاں پک ڳیاں۔ جس روٹی کوں مصطفیٰ دا ہتھ لڳا کھڑے، نہ پکݨی ہئی تے نہ پکݨی۔ او تندور ہی ہکو یار، بھا وی ہکو، سیک ہی فل ہے، اوکوں لڳدا نہیں۔ او میں کہ جے تندور دی بھا ایݙی سیاݨی، تے بادشاہ جہنم دی بھا وی بڑی سیاݨی ہے میری جان۔ ایں واسطے ابراہیم پاک وچ ٻیٹھن، بھا سیاݨی۔ قرآن کھولو قبلہ، میں جسے گریبان پکڑ سڳدے وے، قرآن کھولو، نہ ہووے میں ضامن۔ اللہ بھا کوں حکم فرمائے، اے بڑا جملہ لکھݨ والا ہے۔ اللہ بھا کوں فرمائے، اے بھا، ابراہیم واسطے ٹھڈی تھی ونڄ۔ بس۔ اوئے ہوئے ہوئے۔ ہیں توں بھا، کم تیݙا ساڑݨا ہے، ٹھڈی تھیویں، پر ساریاں واسطے ٹھڈی نہ تھیویں۔ سارے میݙا روح ہے، ہیں جملے تے میں تقریر کراں۔ کریساں کائنا، لیکن تہاکوں نہیں پتہ کیڑھا کیڑھا مضمون ہیں جملے چ داخل سائے۔ سارے زندگی رہی ہوئی، لیکن میکوں بھل ویسی، میں تقریراں قبلہ نہ لکھ تے آناں تے نہ پڑھ تے آناں۔ تساں اتھاں اٹھاؤ جاؤ، اتھ ٻلہاؤ جا، ول چا کراؤ، ول ٻئی ہوسی۔ میکوں کوئی پتہ نہیں میں کتھوں تقریر کرنی ہوندی ہے، کوئی کتاب نہیں، کوئی لکھݨ نہیں، کوئی پڑھ، میݙے گھر کوئی تقریر کائنی لکھی پئی۔ ہک چیز بڑی کم دی، رب فرمائے، بھا ٹھڈی تھی ونڄ، پر ساریاں واسطے نہیں۔ اوئے بڑے مزے، تساں مزہ چا نہیں سڳدے پئے جس مستی چ میں ٻیٹھاں۔ اے ساریاں واسطے ٹھڈی نہیں۔ سب ٹھیک ہیں جی۔ آئی سمجھ؟ نہیں آئی؟ اور سارے کلمہ پڑھتے ہیں بھائی، سب قرآن پڑھتے ہیں، سارے نماز، سب ٹھیک ہے جی۔ یہ کیا سنی وہابی کی رٹ لگائی ہوئی آپ نے؟ تو وہ بھی کسی نہ کسی کے ماننے والے تھے۔ رب نے فرمایا، اے آگ ٹھنڈی ہو جا، گلزار بھی بن جا، پر سب کے لیے نہیں۔ یہ گستاخ جو ہے نا، گستاخ، ان کے لیے تو نے گرم ہی رہنا ہے اور ٹھنڈی صرف ابراہیم کے لیے ہو۔ جی، ݙیہاڑا قیامت دا تتا ہوسی کوئی نہ، سورج سوا نیزے تے ہوسی کوئی نہ، اے چھت جتھ کھڑی تھئی سجھ ہوسی۔ سیک دا اندازہ لاؤ ہاں ذرا، گرمی فل ہوسی۔ میں کہا، مالکا، اتھ سجھ کھڑا ہے وچا، بندے تاں سڑ ویسن۔ نبی وی اتھائیں، رسول وی اتھائیں، ولی وی اتھائیں، غوث وی اتھائیں، قطب وی اتھائیں، گناہگار وی اتھائیں، نیکوکار وی اتھائیں، اہل بیت وی اتھائیں، صحابہ وی اتھائیں۔ یا اللہ، ساریاں کوں سیک لویسیں۔ ہائے، ہائے، ہائے۔ حضرت صاحب، بس اتنا فرق ہے میری جان۔ او سورج بھی سینسیبل ہے، سورج بھی سینسیبل ہے۔ ایندے دلائل بھی میرے کول موجود ہن۔ جس وقت مولا کائنات، مولا علی مشکل کشا، کرم اللہ وجہہ الکریم، اوئے نماز وی سر دی ہائی، علی پاک دے گود وچ مصطفیٰ دا سر ہائی، ادباً سر نہیں ہلایا، گود توں اٹھے نہیں۔ انتظار وچ رہ کے مصطفیٰ اٹھن تاں میں نماز پڑھاں، لیکن حضور بھی نہیں اٹھے، حتیٰ کہ سورج غروب تھی ڳیا، مغرب دا وقت داخل تھی ڳیا۔ آپ جیڑھے ویلے بیدار تھئے میݙے آقا، آپ پچھیا، علی، نماز پڑھی کہ نہیں پڑھی؟ آکھیا، سوہݨیا، پڑھی تاں کائنی۔ آپ فرمایا، ہݨ ول ادا پڑھسیں کہ قضا پڑھسیں؟ آکھیا، سوہݨیا، جناب دے ہوندیاں نمازاں قضا تھی ویندا، چس کہیں۔ آپ فرمایا، سجھ کوں ذرا پچھاں آوے نا۔ آیا ہی کہ کائنا آیا ہی؟ ول سمجھدار تساں، میں کہ مولوی صاحب آ ݙنڈا چا کھڑ ساری رات، سارا ݙینہہ ہی کوں ہلا کھڑا ہوا کہ سورج ذری پچھاں تاں آ۔ میں کہ توں فوت تھی ویسیں، سجھ ہلدا نہیں، کیونکہ سجھ تیکوں ہی ڄاݨدے، سجھ مصطفیٰ کوں۔ ہر شے سینس رکھدی ہے، ہر شے۔ میرے کول سارے دلائل موجود ہیں۔ تہاکوں مٹی دے بارے ݙساں، درختاں دے بارے ݙساں، ستارے دے بارے ݙساں، ہوا دے بارے ݙساں، جانور دے بارے ݙساں، انسان دے بارے ݙساں، حشرات دے بارے ݙساں، ہر شے مصطفیٰ کوں ڄاݨدی ہے۔ ادب وچ کھڑی ہے بادشاہ۔ ایں واسطے حضور دا نوکر قبر وچ ویندے، اوندی قبر ٻئی ہوندی ہے تے گستاخ دی قبر ٻئی ہوندی ہے۔ قبر المومن روضۃ من ریاض الجنۃ۔ میرے آقا فرمایا، قبر وچ ونڄݨ آلیا، اے نماز روزے والا کم تھیسی اتے، اتھ صرف پچھیسی میری ذات دے بارے۔ جے ایمان گھن تے قبر وچ ویسیں، ول تیݙی قبر ایویں نہ پئی راہسی، ول تیݙی قبر جنت دا باغ بݨ ویسی۔ اللہ دی ذات ساݙے میݙے سب دی حاضری قبول فرماوے جی۔ ڳالھیں تاں مسے ہݨ شروع تھئن، انشراح صدر ہݨ تھئے، لیکن ٹائم have to and, ایں واسطے آپاں طوالت نہیں کر سڳدے۔ لیکن حقیقت ہے، خوش بختی انہاں لوگاں دی جنہاں واسطے ایصال ثواب تھیندے۔ اللہ دی ذات، تساں دعا فرمیسو، اللہ محمد افضل صاحب مرحوم مغفور دے، اللہ اوندے ٻچیاں کوں لمبی عمر عطا فرماوے۔ میں تہاݙے چہرے ݙٹھن جو آمین کہیں کہیں آکھے۔ حضرت صاحب، کہیں دے واسطے خیر دی دعا منگسیں، تیݙی خیر آپے تھی ویسی، یاد رکھیں۔ ٻیا او تے قبلہ بچپن جملہ سݨدے ہاسے، کر بھلا سو ہو بھلا، انت بھلے کا بھلا۔ بس، قرآن سمجھ نہیں آندی، ہݨ سمجھ لڳ ڳئی ہے۔ ایں واسطے میری جان، اپݨے ایمان کوں سنبھال تے رکھو۔ سوہݨے محمد مصطفیٰ دی محبت غلبہ ہووے قبلہ۔ حضور دے بارے اساں کوئی ہلکی ڳالھ سݨ نہیں سڳدے۔ جے توں عشق رسول رکھدیں، تیݙی زندگی وی سوہݨی ہوسی آ، تیݙی موت وی سوہݨی، تحفۃ المومن الموت، تیݙی قبر وی سوہݨی۔ جیندی موت سوہݨی، جیندی قبر سوہݨی، اوندا حشر کیوں نہیں سوہݨا؟ وقت نہیں، سب کجھ کھولاں ہاں۔ اللہ دی ذات تہاݙا سب دا آیا، میݙا آیا، اللہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ آمین۔ ای میں چاہت ہاں، میں تکلیف نہ کراہے پئے۔ اللہ قبلہ خان صاحبان، قبلہ میں ٹھیک ہے نا جی، وقت ہو ڳئے۔ اشارہ فرمیسو تاں ول میں 2 گھنٹے ٻئی تقریر چا کریساں۔ نہیں کریندا۔ میݙے بھائی صاحب محمد غلام حافظ یاسین صاحب، انہاں دے بھائی صاحبان جلوہ فرما ہن، اللہ پاک انہاں کوں جزائے خیر، دوست احباب قبلہ سیکرٹری صاحب، سارے ساݙے بزرگ حضرت صاحب قبلہ خان صاحب ٻیٹھے ہن، اللہ انہاں کوں لمبی عمر عطا فرماوے اور انہاں دے گھراں چ اللہ برکتاں نازل فرماوے، رحمت چ رکھے، ایسے ناگہانی آفات توں اللہ محفوظ رکھے۔ بچے دعا منگا کرو، دعا منگا کرو، اے وقت جیندے تے گزردے اوکوں پتہ ہوندے، جیندا جوان پتر مردے او ڄاݨدے، کوئی نہیں ڄاݨ سڳدا۔ حضرت صاحب وقت ݙسیندا ہوندے، بس اے زخم نہیں بھری سڳدے، جو بھاویں 200 سال وقت گزر ونڄے، او زخم نہیں پر ہو سڳدے۔ بندہ ڈھہہ ویندے اوں جیڑھے اوندا جوان پتر مردے۔ بس حکمت اس مالک دی جی، بندہ عاجزی دا پتلا ہے، اساں خدا دی بارگاہ تے کوئی گلہ تاں نہیں کر سڳدے نا جی، کوئی شکوہ تاں نہیں کر سڳدا۔ ایں واسطے اساں آہدے ہیں، انا للہ و انا الیہ راجعون، کہ مالکا، او وی تیݙا، اساں وی تیݙے۔ تیݙی مرضی ہے، ہݨ گھن گھن، ول گھن گھن، کل گھن گھن، اڄ گھن گھن۔ کوئی بندے کول چارہ نہیں۔ ایں واسطے دعا فرماؤ، اللہ جب تک زندہ رکھے نا، اللہ ایمان تے رکھے۔ آمین آکھو، آمین۔ ایمان تے بندہ راہوے، ول ہر شے سوہݨی ہے۔ خدا دی ذات خان صاحبان کوں جزائے خیر عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین وما علی الا البلاغ۔ ختم شریف ہݨ پڑھیسی تے ختم دا مطلب ختم ہوسی یا سورۃ بقرہ ہوسی؟ ڳئے سفر دے خدا کر دیا، جس نے گھر کا ڳئے سفر دے خدا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ اے خدا کے لاڈلے پیارے رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ سارے بھائی اول آخر درود، ایک دفعہ سورۃ فاتحہ، ترے دفعہ قل شریف پڑھ گھنسوں۔ قاری محمد صدیق صاحب ختم پڑھسن۔ اجازت حضور۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو السلام المؤمن المهيمن العزيز المؤمن